جا ميڙاڪا جتي دلب جا قدم پون، اتي محبت وارا ڀونرن وانگر گلاب جي گل تي ٽڙي اچن. گل هوندو آهي ته ڀونر واس وٺڻ ايندا آهن. جتي دلبر سائين جي خوشبوء جي ڳالهه اچي، راڄ لهي پون. جلسن جا اشتهار وڏا وڏا پمفليٽ ڇپندا آهن ته بابا ماڻهو اچو جلسن تي اچو. فقيرن کي خبر پوي ته دلبر سائين جو ميڙاڪو ٿيڻ وارو آ، ڪتاب ٻڌنداسين. ڏاڍا اشتهار، ڏاڍيون دعوتون بس يار جي ديدار جي لاء جمع ٿيڻو آهي. سمجهو ٿا؟ اهي دلين ۾ محبتون الله پيدا فرمائيندو آ. اهي دلين ۾ چاهتون رب پيدا ڪندو آ. صحيح بخاري شريف جي حديث آ. حبيب ڪريم صلي الله عليه واٰله وسلم فرمايو ته جڏهن الله تعالي ڪنهن ٻانهي سان محبت فرمائيندو آ ته جبريل کي سڏ ڪندو آ. جبريل مولا حڪم فرماء. رب فرمائيندو، او فلاڻو ٻانهو زمين تي رهي ٿو، ان مون سان محبت رکي آ، مان الله ان سان محبت رکندو آهيان. ضروري محبت سيني ۾ رکي آ، مون الله سان حب رکندو آ، مون رب سان محبت رکندو آ، مان هن سان محبت ٿو رکان. مولا تو منهنجي لاء ڇا حڪم آ؟ رب فرمائيندو، الله فرمائيندو، اي جبريل! وڃ تون به ان ٻانهي سان محبت رک. آسمان جي ملائڪن کي به چئو ته توهان هن سان محبت رکو. زمين جي انسانن جي دلين ۾ الله واري جي محبت داخل ڪر. اڄ نهار ته زمين جي ڪنڊ ڪڙڇ تي الله واري جي محبت رکڻ وارا نظر ايندئي. هزارين سال گذري ويا. سوين سال گذري ويا ولين کي تهي مزار ڏيندي هزار سال گذريا آهن داتا گنج بخش علي هجويري کي پر اڄ به ان جي محبت آهي سهڻي غوث الاعظم پيران پير دستگير کي الله تعالي اهڙو شان ڏنو جو ان جي محبت اڄ به سوين سالن کان پوء سينن ۾ ڀرپور نظر اچي رهي آهي. تاريخ ۾ ڇو ٿا وڃو؟ تاريخ جي پنن ورائڻ جي ڪا ضرورت ڪونهي ڪا. حال حيات اکين سان تون ويهي ڏس صالح آباد ۾. ٻئي ڪنهن ڪتاب کولڻ جي ضرورت ئي ناهي. ٻئي ڪنهن پاسي واجهائڻ جي حاجت ئي ناهي. هتي ڏس ته دلبر سائين جي محبت سينن ۾ الله ڪيئن ڀرپور ڪئي. ها بابا. هتي اهي ماڻهو نظر ايندئي. هتي اهي ماڻهو نظر ايندئي جيڪي ڪلهه تائين عيد نماز نه پڙهندا هيا. ٻڌايو ڪهڙا ماڻهو آهن جيڪي هٿ مٿي ڪرو مان ڏسان. جيڪي ڪلهه تائين نماز نه پڙهندا هيا هٿ مٿي ڪرو مان ڏسان. ادا ڦرائي هن کي موبائل کي ڦرا ته ماڻهو هيا. هن پير چڱن کي نماز سيکاري آ. جن کي ڏاڙهي نه هئي هٿ مٿي ڪرو دلبر سائين جنهن کي ڏاڙهي ڪرائي آ. هي سونهاريون مليون دلبر جي دربار تان. هي پٽڪا مليا دلبر جي دربار تان. پر مان خدا جي عزت جي جو ذات جو قسم کڻي ٿو چوان ايمان مليو آ ته اسان کي دلبر سائين جي دربار تان. اسان کي ايمان مليو آ مديني واري سائين جو در مليو آ محبوب جي محبت ملي آ دلبر سائين وٽان. نعري تڪبير نعري رسالت نعري حيدري منهنجو سائين منهنجو سائين. ماڻهو پيرن جون ڪرامتون بيان ڪندا آهن. اسان جي پير ۾ هيء ڪرامت، اسان جي پير جي هيء ڪرامت آ، اسان جي پير جي هيء ڪرامت آ. ها يار ها. ڪرامتن جو زمانو هليو ويو، هينئر دين جي خدمت بيان ڪبي ته تنهنجي پير ڇا ڪيو آ، منهنجي دلبر سان ڪهڙو خدمت ڪري ڏنو. بس ٻه ڪتاب رڳي سوايا پڙهي ويهه ته ماڻهن جو جيئڻ جنجال ڪندين ڇا؟ ها ٻه ڪتاب سوايا پڙهي ويو، مطالعو گهڻو ڪري ويو، هن جي ليکي ته بس لهي اڀري مون تي ٿو پيو. نالي جي اڳيان مفتي لکرائي ته وڏي ڳالهه ٿي وئي ڇا؟ پنهنجو پاڻ کي مفتي سڏائي ته وڏي ڳالهه ٿي وئي ڇا؟ هليا هتي نهار، تو جهڙا لک مفتي دلبر سائين جي در تي ناصرا پڙهڻ جي لاء به نه رکو. هتي دلبر سائين جو فيض آ، محمدي فيض آ، مصطفيٰ ڪريم جي نظر آ، جيئن نظر پوندي آ ته بيدين ديني. मूंखे ख़बर पवे कोन्हे, बसि चवंदा त सही हीअ ॻाल्हि थी वई, हीअं थी वियो, हूअं थी वियो, पर तव्हां पंहिंजो धोई पी छॾ। सिंध जो वॾो बुज़ुर्ग हूंदो हुयो, साईं ख़तीब हुयो बुलबुले सिंध, हाजी दोस्त मोहम्मद रहमतुल्लाह अलैह। कंहिं पर्ची लिखियलि, पर्ची साईं मदीने वारे साईं खे इल्म ग़ैब जो हुयो की न कोन हुयो? ख़त लिखियलि पर्ची निकिरी वई, बुज़ुर्ग ॾिसी कंहिं लिखी आहे पर्ची, हुनखे जो धोई पी करे कब्ज़ी खां फ़ाइदो ॾींदो, धोई पी करे इंशाअल्लाह बवासीर खां फ़ाइदो ॾींदई। हाणे निहार जिथे वञे तिथे दिलबर साईं जो नालो। माण्हू ग़ौर ऐं फ़िक्र कयो, रुगी क़िबला साईं जी शख़्सियत ते ग़ौर कयो। सुभान अल्लाह, रुगी 70 सालनि में, 70 सालनि जे अंदरि अहिड़ो इंकिलाबी कमु कयो आहे दिलबर साईं, अहिड़ो इंकिलाबी जदोजहद कई आहे। हुया करमपुर ऐं फज़लाबाद शरीफ़, उन्हनि ॿिनि आस्थाननि खे दिलबर सोणे 8 आस्थाननि ताईं पहुचायो आहे। ख़िदमत कीअं कबी आहे? मौलवी पघार ते पलजण वारा 50 लाख पघार वठी, हिन मोहम्मद खान में हिकिड़ो वॾो मुखालिफ़ हुयो साईं जो, उनजो हाल इहो हुयो मुफ़्ती जो माण्हू फतवा वठण जे लाइ तलाक जो मसइलो थी त हिलाल करे ॾियां ऐं हराम करे ॾियां, हिलाल करण जा हेतिरा पैसा, हराम करण जा हेतिरा पैसा। बुढी नथा मरोड़े दीन खपाइण वारा मौलवी, जेको पघार वठण वारो आहे सो दीन जी ख़िदमत नाहे कंदो। दीन जी ख़िदमत लिल्लाह बिल्लाह फ़ी सबीलिल्लाह करणी अथई, ॾिसणी अथई त मुंहिंजे दिलबर साईं कीअं कई आहे। शरीफ़ जा हेतिरा माहवार प्रोग्राम थिया, हेतिरा जलसा थिया, सख़्त क़िस्म जी तबियत साईं जी नासाज़ हुई, हद दर्जे जी पंहिंजी जी तबियत नासाज़ हुई, त इहे वेही कोन पिया सघनि। पर मुंहिंजो क़िबला जलसा कैंसिल कयो, जलसा न पिया थींदा। साईं फरमायो नबीअ जो पैगाम आहे, ताज़ो ताज़ो नई गाॾी वरिती हुई साईं। साईं फरमायो रब 30 लख जी गाॾी ॾिनी आहे, वरी घर में वेही रहो, असांखे मदीने वारे जो पैगाम पहुचाइणो आहे। सुभान अल्लाह, हिननि वलियनि जे लाइ उहे ख़िदमतूं जेके दिलबर साईं कयूं आहिनि, अॼु निहार त हे सालियाबाद बि तोखे चमकंदड़ सितारो सिंध में नज़र ईंदो ई। अञा साईं जा सालियाबाद जो बुखार लथो ई न हुयो त करमाबाद खुली वई, अञा करमाबाद शरीफ़ जो डोब लथो ई न हुयो त दिलबराबाद शरीफ़ खुली वई, अञा दिलबराबाद जो फैज़ वधियो ते त महबूब इलाही काछे वारो आस्थानो खुली वियो, अञा महबूब इलाही काछे वारे आस्थाने जी साईं जा बुखार लथो ई न हुयो मौलवी जे मथां त मेहर में मदीनतुल इल्म खुली वई आहे। आस्थाने जे मथां आस्थाना, मदरसे जे मथां मदरसा, मदरसे जे मथां मदरसा। अञा मदरसनि जो बुखार लथो ई कोन हुयो त दिलबर साईं जा किताब रस्ते ते कराची खां वठी कश्मीर ताईं, काचो हुजे या थर हुजे, जिते वञ हिकिड़ो इश्तिहार लहे कोन थो ॿियो दिलबर साईं जो इश्तिहार चढ़ियो पियो आहे। हिकिड़ो जलसो न मौलवी खां रबी अव्वल जो इज़त रसूल कॉन्फ्रेंस बर्दाश्त कोन थियो मदीने वारो। हज़रत जामिया में सुन्नत मोहम्मद जान ने भी शफ़क़त फरमाई, मेहरबानी फरमाई, जलसे में मुंहिंजे मुर्शिद सोणे जो ख़िताब कयो, अॼु मौलवी खे ज़ुकाम लॻो, अॼु मौलवी खे ज़ुकाम लॻो, इहे टिशू पेपर जा ढेर करे छॾिया। वरी राणीपुर में जीलानी जवान जी मनक़बत जो पढ़ियल रात जो मशहूर कयो त दिलबर साईं गौसुल आज़म खे न मञंदो आहे, पर दिलबर सोणे अहिड़ो जीलानी जीलानी कई, अहिड़ो शान दस्तगीर जो बयान कयो जो मौलवीनि खे बि ख़बर पई जेको फैज़ दस्तगीर जो सिंध में अल्लाह ताला पहुचायो आहे, दस्तगीर जी नज़र करम मां दिलबर सोणे ते अहिड़ी नज़र ॾेसीअ ते आहे। अञा तक़रीरुनि जो बुखार न लथो त वरी मथां किताबनि जी भरमार। 7 सालनि में 150 खां 200 किताब दिलबर साईं लिखिया आहिनि। सुभान अल्लाह, हीअ सीरत जा किताब, हीअ साईं। جا، سماجي مسئلن جا ڪتاب، ڪيڏي مهل شعر ۾، ڪيڏي مهل نثر ۾، ڪيڏي مهل نظم ۾، اڃا بخار لٿو نه هيو ته قرآن مجيد جو ترجمو به هينئن جي مٿان ڪريو. اهڙو سنڌيء ۾ ترجمو دلبر سائين ڪيو. پراڻا اڻ ترجما هڪڙي پاسي، دلبر سائين جي ترجمي جي سٽ سٽ اهڙي مان واري، فيض واري آ، جو پڙهندو وڃي ڄڻ الله سان ڪچهريون ڪري رهيو آهي. وري چئو سبحان الله. سبحان الله. انهن الله وارن جي لاء منهنجي رب ڪريم فرمايو آ قرآن ۾. پڙهو صلي الله عليه يا الله جو قرآن ٿو فرمائي، الله ولي الذين آمنوا، الله تعالي ايمان وارن کي پنهنجو دوست بنائيندو آهي. اسان به دوستي رکندا آهيون، دنيا ڏسي دوستي رکندا آهيون، ماڻهو سائين جا پئسو ڏسي، دولت عزت ڏسي، ڪرسي ڏسي دوستي رکندو آ، پر قرآن ٿو فرمائي رب وري هنن مومنن سان دوستي رکندو آهي. ايمان وارن سان دوستي رب رکندو آ. مولا ايمان وارا ڪير آهن؟ ايمان ڪنهن وٽ آ؟ مديني واري سائين فرمايو، لا يؤمن احدكم حتى اكون احب الي من والده وولده والناس اجمعين. ايمان تيسين نه ملندو، ٻانهو تيسين مومن نه ٿيندو، جيسين پنهنجي ابي امان کان، مال دولت کان، عزت کان، پنهنجي جان کان وڌيڪ مديني واري سائين سان محبت نه رکي، تيسين ايمان وارو نٿو بڻجي سگهي. سبحان الله، سبحان الله. دلبر سائين جا توهان کي بيان ياد هوندا، گذريل سال سالاني عرس واري پريس ڪانفرنس به ياد هوندي. دلبر سهڻي چيو ته اسان کي ايمان اسان جو اهو آ جو مديني واري سائين جي نالي تي، ختم نبوت تي، مديني واري سائين جي ختم نبوت هجي يا ناموس رسالت هجي، اسان رڳي سکڻي دعويٰ ناهيون ڪندا، سر ڏيڻو پيو. اول دلبر سائين پنهنجي مريدن سان گڏ ميدان عمل ۾ نڪري ايندو. وڏا حڪومت کي ڀل هجي ته ختم نبوت تي ڏاڪو وجهنداسين، اسان مديني واري سائين جي خاتميت تي سر ڏيڻ وارا آهيون. ڪير ڪير سر ڏيندو سائين کي؟ منهنجي مرشد دلبر سائين فرمايو، مدنيء تي سر ڪير نه ڏيندو، عربيء تي سر ڪير نه ڏيندو، سهندو سور هزارو يار، سهندو سور هزارو يار، سائينء تي سر ڪير نه ڏيندو. سبحان الله. اسان نبيء جا ته خاتم، ناموس رسالت تي ته سر ڏيڻ وارا، پر ناموس صحابه ڇو نه هجي، ناموس اهل بيت ڇو نه هجي؟ قلمي توکي اتي به اجرو نظر ايندوئي. صديق اڪبر جي ذات ڇو نه هجي، فاروق اعظم جي ذات ڇو نه هجي، عثمان ذوالنورين جي ذات ڇو نه هجي، حضرت مولا علي جي ذات ڇو نه هجي، حضرت امير معاويه جي ذات ڇو نه هجي؟ امير معاويه جي ناموس جناب قلمي توکي اڳ ڀرا نظر ايندا. سبحان الله، سبحان الله. الله جي حبيب فرمايو، توهان ۾ مومن ٿيندا ئي اهي آهن جيڪي جان کان، مال کان وڌيڪ مون سان محبت نه رکن. جنهن وٽ مديني واري جي جيتري محبت آ، ان کي الله ولايت جو اوڏو وڏو درجو ڏنو. مديني واري جي محبت نه هجي، ولايت نه ملندي. قرآن فرمايو، قل ان ڪنتم تحبون الله فتبعوني يحببڪم الله. حبيب فرمائي، آهي، الله جي محبت کپي، معرفت کپي، الله جو عشق کپي. چوين ته تنهنجا پيروڪار اچن، جيڪو تنهنجو پيروڪار آ اهو الله جو محبوب بڻجي ويندو آ. سمجهو ٿا؟ لفظن تي غور ڪيو قرآن جو. فاتبعوني، نبي چوين ته تنهنجا پيروڪار ٿين. چئو ته نبي چوين منهنجا پيروڪار ٿيو، منهنجي اتباع ڪرڻ وارا، اطاعت ڪرڻ وارا. معنيٰ ولي ٿيندو ئي اهو آ جيڪو مديني واري جي اطاعت ڪرڻ وارو هجي. ڪنهن پير جون مڇون گاڏن وانگر ائين ڦڄ ڦڄ پيو ٿو هلائي. وڏيون مڇون رکي، سگريٽ مٺ ۾ هجيس، چوي ته مان الله وارو آهيان، مان ولي آهيان. الله وارو اهو ناهي جيڪو مريدن کان ڏن وٺي، پئسي تي پلجي. ولي اهو ناهي، ولي ان کي چوندا آهن جيڪو سنت جو پيروڪار هجي. ڏس سنت جي اتباع نظر اچي ٿي ته ڪونه. ڏاڙهي نظر آئي ڪي نه ڪونه آئي؟ پٽڪو نظر آيو ڪي نه ڪونه آيو؟ سنت مصطفيٰ جي آهي ڪي نه ڪونهي ڪا؟ هي ته الله وارا آهن. انهن کي ته الله وارو چوندو آهي، چئبو آهي. ۽ قرآن فرمايو ته مديني واري جا پيروڪار ئي محبوب مصطفيٰ سان حب رکڻ وارا ئي الله وارا آهن. سڄي دنيا جا هڙ ٽولا ڏس، هڙ جماعتون ڏس، مسلمانن ۾ ڪنهن ۾ به الله وارو نظر نه ايندوئي، ولي نظر ايندوئي ته سنين ۾ نظر ايندوئي. قلندر ته سنين جو، ڀٽائي ته سنين جو، سائين منهنجا سهڻو محبوب الاهي ته سنين جو، روضي ڌڻي رهبر ته سنين جو، سائين منهنجا ڀرچونڊي شريف وارو بزرگ ته سنين جو، مڪلي وارو جوان ته سنين جو، سائين منهنجا مشوري شريف، قمبر شريف، ڪنياڙو شريف، الله آباد، هر الله وارا توکي نظر ايندا ته سنين ۾ نظر ايندا. هن وٽ ٺرڪو ملا نظر ايندئي، متو ڪوڙيل ملو نظر ايندئي، ولي نظر نه ايندئي. ولي نظر ايندئي ته مديني واري جي محبت وارن ۾ نظر ايندئي. تڏهن منهنجي مرشد دلبر سائين فرمايو ته اسان سني آهيون. ڇا آهيون اسان؟ مان سني آهيان، مان سني آهيان. هٿ مٿي کڻي چئو مان سني آهيان، مان سني آهيان. منهنجو سنت سان بس پيار آهي، منهنجو عشق آهي هڪ عربيء سان، منهنجو عشق آهي هڪ عربيء سان، بس منهنجو ٻيڙو پار آهي. سائين وڏو ٿي آيو بس مان ان تي پنهنجو اختصار ڪندس ته سنڌ سڳوري ۾ الحمدلله الله وارا ڀريا پيا آهن، پر ڪرمي خوش نصيب آهين جو الله اسان کي اکين سان ڏيکاريو آ ته ولايت جو تاج ڪيئن دلبر جي مٿي تي چمڪي رهيو آهي. الله تعاليٰ تعاليٰ منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پريوار لائق اٿس ۽ قبول منظور فرمائي. ساجن سائين کي.